خضدار ءَ ہور ءُ ہار ءَ پد اوشتاتگیں آپانی سبب ءَ سنٹیانی باز بوگ ءِ سبب ءَ ملیریا ءُ دگہ نادراہی ءِ شنگ بوگ ءِ گمان اِنت۔ اسپتالاں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ کوہلو ءَ ملیریا ءِ نادراہی ءِ مزنیں کساسے ءَ شنگ بوان اِنت۔ جتائیں دمگ ءُ ستانی کچ ءَ مردم ملیریا ءِ تپ ءِ گور ءَ جتگ اَنت۔ سرکاری اسپتال ءَ علاج ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پرائیویٹ کلینک ءَ علاج کنگ ءَ اَنت۔ بھی بند کیا ہوا ہے، جس سے کافی فروٹس کو بھی نقصان ہو رہا ہے، ویجیٹیبلس کو بھی نقصان ہو رہا ہے، کافی جو پیشنٹس ہیں وہ بھی رستے میں دم توڑ دیتے ہیں۔ بلوچستان ءَ گوں پنجاب ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ گوستگیں بازیں روچ ءَ بند اِنت۔ دگ ءِ بندش ءِ سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ اَنت۔ بلوچستان ءَ چہ پنجاب ءَ روکیں سبزی ءُ نیبگ ءِ پریں ٹرک پسیتگ اَنت۔ سبزی ءُ نیبگ ہراب بوگ ءَ اَنت۔ اے درگت ءَ ہندی انتظامیہ ہم ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ نال ءِ کٹیرو ڈیم صفائی نہ بوگ ءِ سبب ءَ گند ءُ گسڑ ءَ پر اِنت۔ اے ڈیم زمیندار ءَ فائدہ دئیگ ءِ جاہ ءَ زمین ءَ تاوان دئیگ ءَ اِنت۔ زمیندارانی گوشگ اِنت کہ مئے زمینانی سر ءَ چرے ڈیم ءِ سبب ءَ ہاک آہگ ءَ اِنت، مئے زمین زوال بوگ ءَ اَنت۔ سانگڑ ءَ طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، بلے انگت ءَ بازیں کلومیٹر آپ اوشتاتگ۔ چریشی سبب ءَ مہلوک جنجال پیش آیگ ءَ اِنت۔ آپ جم بوہگ ءِ سبب ءَ بازیں دمگاں انگت ءَ آپ اوشتاتگ، چریشی سبب ءَ وڑ وڑیں نادراہی ہم شنگ بوان اِنت۔ جیکب آباد ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملیریا ءُ گیسٹرو ءِ سبب ءَ چار چک ءَ ہوار ہشت مردم بیران بوتگ اَنت۔ محکمہ جان سلامتی نادراہیانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ اثرمند آسراتیاں چہ زبہر اَنت، پمشکا وڑ وڑیں نادراہی ءِ آماچ اَنت۔ پنجگور ءِ دمگ بالتر ءِ سہاکی ءِ گورنمنٹ بوائز ہائی اسکول ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نودربر ءُ استاد جنجالانی آماچ اَنت۔ نودربرانی گوشگ اِنت کہ اسکول ءَ سائنس ءِ ٹیچر نیست، اے دگہ استادانی ہم کمی اِنت، چریشی سبب ءَ مئے وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ شہداد کوٹ ءِ گرلز سنگل سیکشن ہائی اسکول ءِ جوڑ کتگیں ریلیف کیمپ ءَ موجودیں اثرمنداں شد ءُ گژنگ ءُ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ضلع انتظامیہ ءُ سندھ سرکار ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ ءُ انتظامیہ ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ جیکب آباد ءِ ہار ءِ آماچیں دمگ ءَ اثرمند ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ اثرمندانی زہرشانی، زہرشانی کنوکاں لنک روڈ بند کتگ ءُ انتظامیہ ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ ہوراں پد ہار ءِ سبب ءَ ہما جنجالانی کہ آہاں آماچ اَنت، ماہے گوستگ، انتظامیہ ءِ نیمگ ءَ انگت ءَ آپ کشگ ءِ واستہ گامگیج زورگ نہ بوتگ۔ خاران ءِ یکیں اسٹیڈیم نواب اکبر خان بگٹی فٹبال اسٹیڈیم تباہی ءِ سیمسر ءِ سر اِنت۔ اسٹیڈیم غیر فعال بوگ ءِ سبب ءَ فٹبال ءِ لیبی جنجالانی آماچ اَنت۔ لیبیاں لوٹ کتگ کہ اسٹیڈیم فعال کنگ ءِ واستہ سرکار ءُ انتظامیہ وتی کرد ءَ ادا بہ کنت۔